زول في الاول مرحبا يسون السلام عليكم كنت تبغى جيسبر غادي يكون بيان. هاد النهضره ساقيه في البروشين ادفيرسير ساقي نجاس كاثو فات ديكوفري دو لادفيرسير الناس ديال تورينغارو لي كاليفيكاسيون لي بول لا كوب دو لا كاف لو رويال ليوبارد. زاد نهضر في اللسن في ليكيباكي ادنيني اسك سي ان بون اسك موفي تيراج اسك سي ان ادفيرسير اسك سي ان ادفيرسير برونابل فوالا في لي شونس ليكيب لا جاسكا باش تروح على لي بول لا كوب دو لا كاف. لك زاد نهضر في اسطنبولي كي كيتي لا جاسكا لوفيسياليزاسيون comme d'habitude la page la GSK qui ne communique absolument rien du tout وجه شو درنا ادنا نهضر في شغل لو بوسيبل رومبلاسون ينس ذنوات ذا شارع يخدم اي غار يروح اسطنبول نهضر في شغل كيني دونك كنتو ثلاث لايكين اتابوني مالاشن الحاجه تاع مزوارو ثمرة نهضر تورا في البروشين ادفيرسير تاع لا جياسكا الرويال ليوبارز ليكيب لي سواتيني سي ان بيتي بيي من زمرادني مشطوح مليح يقلن ذي السود كون لافريك يقلن لافريك دو سود من داخل لافريك دو سود لاكو ذي على فرونتيير لاكو موزمبيق. C'est un petit pays c'est une royauté à la كل حال c'est une monarchie l'ancien nom c'est une ancienne colonie britannique les anglais يقلن ذينا يكتفن ثمور ثاقيني donc c'est un petit pays et c'est un club qui n'a vraiment pas d'histoire même de l'Afrique hein. C'est une équipe c'est la deuxième fois qu'elle élève une compétition africaine, elle élève la coupe de la CAF ديغلين les tournées d'un donc c'est une équipe assez moyenne assez sans histoire même de l'Afrique alors que championnat scène ça a 7 titres de champion, voilà, c'est les deux derniers champions consécutifs. Ça a quelques titres dans la coupe, 7 titres de champion et quelques titres dans la coupe, donc ça a kif même le championnat ancien des années 70, donc c'est un championnat jeune, c'est une équipe jeune qui est en 84. Donc c'est un tirage nimazmran comparé à l'historique de l'équipe comparé à l'équipe l'USG Niger, même si l'équipe a gagné les Léopards ça a plus d'histoire et que l'équipe de la ville de l'USG Niger. Donc sur le point de vue même le point de vue de l'histoire de l'équipe a gagné le manque d'expérience de l'Afrique et même le manque de moyens mais c'est pas une équipe qui a un effectif مليح ادني بلي ستان طري بون تيراج الى جياسكا اي اون بليس الالي اللي تولعب دي لي سواتيني اي لو روتور اللي تولعب في الجزائر البوين دو فيكي كلشي ثاني الى جياسكا مانا الا كنت قد نيوت الحاجه سي كو الالي اللي تولعب فيهن نولا ندوسا ثمورثني توسا داك السعر وكي لافريك دونك اسكو دي نات ريسوفي ليكيب اغيني جو بونس كو دي نات ريسوفي بيسك ريسوفي لي تورني عندني ثمورثينس. Donc تصور هذاك وردينا c'est un trajet مقر مليح c'est un très long trajet. Donc sur le point de vue du trajet je pense ça serait une difficulté. Le match aller quand même qu'à gérer, il faut bien gérer le match aller et mettre gérer dans le match aller voilà c'est à toutes les chances ça تعدي après il faut gérer le match aller ذي هنا خاطر الزرد بلي ميم نوثني دارينا الجزائر هاد لافن دونك نوثنا دخلنا ندير لو تراجيني و سونس انفيرس دارينا تساوينا هاد لافن الماتش كايني دونك هذا عطلن دونك الحاجه غي فاتيغيني نكوني اي فاتيغيني جوار لا جياسكا صح ستان طري لون ديبلاسمون مياتني فاتيغي ولا نوثني ماشي دار حاجه سهل مليح تروح تلعب سورتو ديال لافريك طري لون ديبلاسمون. Et le point, le mauvais point du tirage c'est la distance qui sépare les deux pays. Mais d'un point de vue l'histoire, d'un point de vue l'équipe, d'un point de vue le vécu, d'un point de vue l'expérience et l'effectif, la GSK c'est le favori comme Coran vu le tour à Guinée, y a rien à dire, c'est le favori ultime la qualification.
فوالا غيني فان مليح ونتبع ليكيب غيني بيان سور بيان ايفيدامون تنتبع انسي ما مدناوي كالك زانفورماسيون في شامبيون الناس دناوي كالك زانفورماسيون في لي ميور جوار الناس في لي كاليتي لي جوار الناس ودنا اون كونتينياسيون بيان سور بيان ايفيدامون ودنا في شغل غيني ما راد يعوض الماتش اي غيني يفان فوالا تو تي دي ثورا كون ويدو شوت ورا مي ليكيب غيني اول اثرنا الغرون ثورا نهضر في اسطنبولي دي ديكلارين il y a eu les deux côtés que ce soit ياريشاني هضران دينا بلي لونطرينور غيني ماشي لونطرينور قلقني لا جي اس كا هي لونطرينور غي ماشي نتي دي بوين اي دان اوت كوتي نسعى اسطنبولي كي ابري لا ديسيزيون الناس دابري لي سورس كي قلان يبوي لا ديسيزيون الناس يروح يجي اس كا بيان افون الماتش ني بلي هضرت بلي سا سالي بالك سون ديرني ماتش الماتش غيني روتور كونتر ليكيب نالفار يدي هضرنا في ودينا راه لي موتيف بور لوي نتا اي راهي كيتي ليكيب ميم سي نزرب بلي بالك يسي سونتي مال اليز في سيرتان شوار ديال لا جيستيون le nouveau conseil d'administration de la GSK et donc c'est pour ça il a décidé de quitter l'équipe et d'un autre côté on s'arrête des explications mais c'est pas l'entraîneur qu'il faut de la GSK il a donné ايغار pourquoi ايغار ماشي دواغيني قالها ايغار دوايض قالها ايغار يلها واغيني كاين لي ديفو كسا اسطنبولي بور ما با كاين ولا غير اوكان ديفو لونطرينور غيني باسكو نقارن توجور لونطرينور ماشي ذا الماتش ماشي ذا الجوار ماشي 5 دقائق لونطرينور يخدمي سي على لون تيرم لونطرينور يخدمي سي دقات الجود جو بونس نوالا الماتش علي اكدي الماتش روتور نوالا اون بات لونطرينور نوا اون بات لونطرينور سبا دو بوين دو فيو كان لا ديسيبلين un point de vue la discipline un point de vue le bloc la جاسكا لافون بلوك لا جاسكو استجاره خلال لي اسباس دونك الحاجه كاع ما تفنوض فلاس طري لون تيرم اي اون بليس دو سا لان خلال لي جوار اللي هضرات في اليوم هاد نهضر في حذيفات نهضر ذي ديفونس في بوحكاك نهضر في بن زايد نهضر ذي لاتاك افهارون يا بوكو دو جوار لو كان الناس نجنا ذا لافن جو بونس هذا لنا طارق نكثر مانا يا اون اوتر ايكيب زعما دنيا يا دوت جواري قلان يقلقنا ذا لافني فوالا يا بن ساحه يا منصوري يا طلاح دوخا خاطر بارين كي وادا ضرغ في دوخا لا كنت سيدي صالح مسو جاي كتنجا لابري ماري فان لونطرينور راه فان كلش ادي فان دونك جو بونس اسطنبولي نسيد ونهضرت في لا شحال ويا كيني اي سا سي كونفيرمي l'entraîneur amagini et les entraîneurs généralement les entraîneurs étrangers mais là il y a les entraîneurs de Gaorna il y a deux trois entraîneurs je prends l'exemple Namarani par exemple je prends l'exemple Bouzidi c'est des entraîneurs ما استنس لافوا جيناس لافوا قاعد يروح il va pas la nouille évidemment تيروس فاق ويندوز انا هذه تيسلعب يا مثلا امبرسيون فلاش باش هذه سلعب جوار كتيسلعب هو كاينين ونسنيت مليح نضرب لي اسطنبولي ما وصف كان راه اون كارت بلونش وصف كان اون كارت بلونش بور جيري ليكيب وصف كان اون كارت بلونش بور فير ليكيب بغيتي تسلحك نيفغا ودي سلعب وين يفغا جو بونس الناس بلا يروح ديريكتومون اذا يجي قدران je pense que ذاك قدران سك ماشي ودني غانا بلي امبوزي ناس واقي مي بالك انت دو لا بوين دو في ناس يولا بلي ماشي كي قلاقات تلحو ليكيب نا ماشي كي قلاق غادي يخدم وضعاضنا يلا فيك بلي كالك بار شامني ما نسنك خديميس اي بالك يدوموندي الحاجه وبوناز ديال الكونتران فون زرارا داخلني دونك با يو ديكسبليكاسيون قال لي دو كوتي من زرا ان تي بو ليدي ثم قرانت ذا شوت سي كو لونترينور ني حوايج غادي يجي ليكيب ساكن يبغى يخدم ليفيكتيف ساكن يبغى اي وناس يمبوزينا الحاجه وناس يمبوزينا يدي انت غادي روح هذا يقدران ابري الكوتي النظام عندك يا ريشان باغ اكزومبل كي يقارن لونترينور كيما شي دوين كي لاقني لا جي اس كا نسلا بلي لا بريزونس نجمل من هاد ستاد جو بونس كو لا ريان افوار على كل حال سي هما بويند من هذاك كسا جو سوربريز مقارن مليح جو بونس ماشي من هاد دار داوين اي غيني جو بونس من هاد خلي فرداني يقلي يزمر دي اونطريني لا جي اس كا ميم ريسامون اكو شي في ملال ميو ديو سانا دان كوتي دي فوا
زنتي قاطلان دان كوتي وذاك نيك خاقن بوينت زلفاني تو تلاقي اون افير هاك النظام سا سي اوت شوز من هضر في من ناد جو بونس با ديس باسكو ما يوسد جاسكا ديس دون دوت كونديسيون دي تسارا دون لا كونديسيون ام تاغيني عندها هادي سعود دو زيفيكتيف هادي سعود امبرسيون فوالا هادي دونك هادي وين نوت اونترينور اترونجي الا يسمن سنجاقي ديوغال شحال فردان مي سنجاق اسكو il a toujours les capacités physiques باش هادي يجيري une équipe. Il y a la pression لا جاس كنت ديجا هضرت في لاسيل il y a quelques années هضرت في لا pression داخل ليكيب كي بلي ثوار مليح بلي يا de la critique toujours c'est un grand club donc toujours il y a une pression et c'est un club à part على كل حال لا جاس c'est un club à part donc il y aura un entraîneur étranger à السنين لا جاس peut-être suisse d'après les rumeurs يقولن ça va être suisse بالك on verra. Mais l'entraîneur Adiasen, je pense, il a intérêt de sur les résultats. Il a intérêt de sur les résultats. Il connaît العقلية كيني surtout سخيلا الغاشي يقرن بلي وثيث تفزيك تيطيس غير نداونا لونترينور دي سي لا فري جوار دي يربح ديريكتومون ça va être compliqué ça va être compliqué début après مثل الحياس قررت داونا لونترينور نسلحو يالا باسكو الوقت راه دي بروفي شغل كيني mais مثل الحياس ça serait une bonne chose et la GSK il y a aucun doute mais je pense c'est une mauvaise idée à te faire de l'entraîneur ثورة de l'entraîneur ثورة je pense c'était préférable à ترجو au moins تعدي تكاليفي la prochaine تكاليفي les poules تصير تعدي les poules après ما فاتش في l'entraîneur voilà une transition et ثورة ما تبود l'entraîneur fallait mieux تفيرد اسطنبولي دي لاريفيني ما اسطنبولي دا بروبليميني تفيرد دي لاريفيني باسكو قلا كالكو جور الديبي دو شامبيونا سي الجمعه راه تبدو الشامبيونا يتربع لا جي اس كا ولا يليندي ليرور تخدم لا ديريكسيون لا جي اس كا عندها غاردي لونطرينور هذا ميد لا بريمير جورني باش يتستخرون هضر داكيني شحال يفردان الناس بلي زلفاني لا قاد يروح باسكو il peut pas يونطريني جي اس كا لي تريبون سي با كونسيفابل اين كنا عطلن خلصنت الديبي دو شامبيونا وكان دبونا نونطرينور بيان افون خاص بوزيدي بوينتي بيان افون يبريباري ليكيب كان 15 جور بريباراسيون يبريباري ليكيب جو بونس اتفدو ميو شامبيونا اداوي ميو لي بوين et à la fin de saison on est qualifié à la coupe de à la ligue des champions minimum donc l'erreur est وتعود على ضروري l'erreur غيني c'est ça le problème après faut voir l'entraîneur d'Awin faut voir l'entraîneur d'Awin les capacités nes les choux خدم tout est là et on a eu des preuves on connaît باللي il y a des entraîneurs ça des palmarès نشتلاجو فيلود واستلحارة mais la vanille c'est الحياة alors que le palmarès يفيث مليح فيلود voilà donc ما ولد كان في البالماريس البالماريس اسطنبولي لها مليح يجهد مليح البالماريس ينس ميم يخدم ينس ميم لا فيزيون ينس c'est un grand monsieur بالو y a rien à dire ولكن ني شوماج وكيزرا باللي يتيكزيستي ان ديريكتور تكنيك لي سونتر دو فورماسيون كنا نزرا باللي تيكزيستي لي سونتر دو فورماسيون لا غالب ولكن الى واش شوماج اش هستخم سينا مسكين لا يتي مانيبولي غلا داكين ويس يونا تفطنش تجرو خرو تمانيبولي انت لي ستاتيو فيسبوك واش نورمال كنا ناكسبت تو مي voilà après chacun la responsabilité ذوينا تستخرن لا ياسومي لي ريسبونسابيلتي كي ياسومي لي ريسبونسابيلتي ليشيك نفيلود باغ اكزومبل شريف من لا ياسومي باسكو نسيتي دي بوين اكس دو ما اي تو سا رابيل دونك نتاري خلصان ما ليشيك انا هضرت ما الا نيشيك نتاري خلصان ابري مثلا ريسيت ايفيدامون سا سوري مانيفيك ادني بلي الحاجه العالي لا يلا بونيتي مي نشتاق الوقت راه سيدين دونك voilà on sera with l'entraîneur pour le moment mais Devin dans les prochaines heures adnoal نهضر في اللاس bien évidemment voilà juste ولي نكون وين لا فريقين اسطنبولي et bien sûr la Royal Leopards prochain adversaire la GSK il tour préliminaire la coupe de la CAF بلد ثقرة كون دينا ثانمير ثنون سوسنا انا مي قارث ما بروشين فوا bien sûr قمت ذي لهنا ورث اللي صحيتو